کسہی لبزانک ءَ رجانکاری ءِ ارزشت۔ نبشتہ ڈاکٹر عبدالصبور بلوچ۔ میان استمانی لبزانک ءِ لیکہ ءِ سرجم ءُ برجمی ءِ ہاترا المی انت کہ رجانکاری ءِ ازم ءَ را دیما برگ بہ بیت۔ پروفیسر البرٹ گیرارڈ۔ رجانکاری یا ترجمہ ءِ تاریخ سک دراج انت ءُ اے مارا کساس کلیں راج ءُ قومانی زبان ءُ لبزانک ءَ گندگ ءَ کیت۔ ایوکا لبز ءُ بیان زبان ءِ بدلینگ ءِ نام رجانک نہ انت، بلکنا رجانک یک سرجمیں چاگردے ءِ رہبندی کالب ءَ را دومی چاگرد ءِ رہبندی کالب ءَ ترینگ ءِ نام انت۔ اے پیما نہ ایوکا دو چاگردی ءُ راجی رہبند دیم پہ دیم نہ بنت، بلکنا آ دوئیں چاگرد ءُ راجانی ردانکی روایت ہم دست ءُ دروہ بنت۔ چہ ایشی ءَ ابید متن کا اس کی تمام اسلوبیاتی، موضوعی اور تکنیکی خصوصیات کے ساتھ کسی دوسری زبان میں منتقل ہو جانا ترجمے کا اصل کن ہے۔ متن ہردیں کہ رجانکاری ءِ عمل ءَ گوزیت، تا یک نوکیں دروشمے ءَ، نوکیں زبانے ءِ شیرکنی ءَ زوریت ءُ گوں نوکیں لبزاں پجاروک بیت۔ ایشی مراد اے نہ انت کہ اے پیما متن ءِ پجار بدل بیت، بلکیں ہمے متن وتی عکس ءَ پشت گیجیت، پرچے کہ احساسات ءُ مارشتانی جہان ءَ بنی آدم ءِ بازیں تب ءُ میل چوناہا ہوار کپنت۔ اے لیکہ ءِ پدا یک ہبرے تچک انت کہ ہما زبانانی تہا ترجمہ ءِ روایت گیشتر مھکم بنت یا ترجمہ ءِ براہداری شرتر درا بیت کہ آ زبان یکیں ٹک ءُ بولکے بہ بنت۔ احمد ندیم قاسمی ءِ زبان ءَ، جو لوگ یورپی زبانوں پر قدرت رکھتے ہیں، ان کا کہنا ہے کہ چونکہ انگریزی، فرانسیسی، جرمن، اطالوی، اسپینی اور دیگر زبانوں کے افعال و مصادر کا معاملہ یکسانیت رکھتا ہے اور پھر یورپی ممالک کے تمدنوں میں بھی خاصی مماثلت پائی جاتی ہے، اسی لیے ان زبانوں کے باہمی تراجم میں اتنی دشواریاں حائل نہیں ہوتی، تاہم یہ تراجم بھی اصل کی روح کو کما کا برقرار نہیں رکھ سکتے۔ بزاں زبانانی نیام ءَ راجی، ربیدگی، چاگردی ءُ دود ءُ ربیدگی یک پیمی ترجمہ ءِ کار ءَ آسان تر کنت۔ مئے بنگپ ءُ سرحال لبزانک ءِ کلیں تکانی تہا ترجمہ ءِ سرا نہ انت، بلکیں وتی سرحال ءُ بنگپ ءِ ردا فکشن، گیشتر گدار ءِ بابت ءَ انت ءُ ہمے ردا لبزانک ءِ تہا رجانکاری ءِ ارزشت ءُ بستار ءَ چارگ ءُ گیشینگ ءُ تپاسگ انت۔ ہمک رجانکار آفاقی ءُ ارواہی بیپاری ءُ آ مٹ ءُ بدل ءِ کار ءِ تہا گیشی کنت۔ پرچہ کہ نزوری ءِ بابت ءَ ہرچی گوشگ بیت، بلے میان استمانی تک ءَ لیکہ ءُ ہیالانی پجگ ءُ پجارینگ ءَ ایشی ءِ مزنیں کردے۔ فکشن ءِ ترجمہ چہ آدگہ لبزانک ءِ دومی تہر ءُ بہرانی نسبت ءَ گیشتر گرانتر انت، پرچہ کہ دومی تکاں دل ءُ دماغ ایوکا گوں لبز ءُ جملہاں بیت، بلے فکشن ءِ تہا رجانکار سرجم ءَ ہوار بیت۔ چے لبز، چے گالرد، کلیں کردار، لیکہ، پلاٹ، گوشگ رہبند ءُ آدگہ دومی پہنات کہ پہ فکشن ءَ المی ءَ ایشی ءِ بہرے زانگ بنت، سرجمی ءَ بدلینگ بنت۔ Translation of fiction is much more complicated than the translation of other genres, as it deals not only bilingual but also bicultural and bisocial transference. رجینگ دو پیمیں زانت ءُ سرپدی ءِ لوٹ ءَ کنت۔ یکے وتی زبان ءِ زانت ءُ سرپدی کہ ہما زبان ءِ تہا رجینگ بیت ءُ ہما زبان ءِ زانت ءُ سرپدی کہ آئی پہ رجینگ ءَ زورگ بیت۔ اے زانت ءُ پہم ءُ سرپدی بلدزانتی زانتے مہ بیت، پرچے کہ بلدزانت ءِ تہا لبزانی بستار اوشت ءِ آماچ ءُ مردگ ءِ پیما انت۔ رجانکار ءِ ساچشتی واک آہاں یک رندے پدا زندگ کنت۔ ہردوکیں زبانانی زانت ءُ سرپدی ءِ بزانت اش انت کہ دوئیں زبانانی روایت، آوانی تب ءُ میل، آوانی ہمروچیگیں کارمرز بوؤکیں گالبند ءُ گالوار، لبزانی دومی بزانت ءُ اندیم گوشی بزاں ابہام ءِ زانت ءُ سرپدی بہ بیت۔ ساچشتی لبزانک ءِ رجانک ءِ ہاترا المی انت کہ رجانکار وتی سنچ ءُ سما، بزاں تخیل ءِ کمک ءَ نبشتہ کار ءِ جوزہ ءُ مارشتاں ءُ آئی ءِ پگری برزادی ءَ وتا سر بہ کنت ءُ پدا ہمے جوزہ ءُ مارشت ءُ پگری بالاد ءَ وتی زبان ءِ تہا برجاہ بہ داریت۔ ہمے جوانی ءُ شری رجانکار ءَ ساچشتی بالاد ءَ سر کنت۔ کسہی لبزانک ءِ ترجمہ ءِ ردا یک دگہ ہبرے ءِ ہیال دارگ سک المی انت کہ کجام یک گدار نویسے ءِ یا آزمانک نویسے ءِ کہ گدار یا آزمانک رجینگ بیت، آئی ءِ تہا نویسوک ءِ ڈکشن یا اسلوب ءَ را شری ءِ سرا پوہ ءُ سرپد بوگ ءَ رند ہما پیم رجینگ بہ بیت۔ کسہی لبزانک ءِ رجانک لبزانک ءَ را ہما زبان ءَ کہ رجینگ بیت، شایگانی بکشائیت۔ پہ آئی ءِ دیمرئی ءَ راہ ءُ در پچ کنت، پرچے کہ چہ ایشی ءَ ساچشتی جوہر چہر زورنت۔ رجانکانی وانگ ءَ ساچشتکارانی تہا ساچگ ءِ جوزہ ودیت۔ تہر ءُ صنف ءُ تکنیکانی نوکیں جہانے ودی بیت کہ اے پہ لبزانک ءِ ساچشتی تک ءِ دیمروی ءَ سک کمک دنت۔ تب ءُ میلانی تہا بدلگ ءِ گمان ءُ امکان ودی بیت۔ رجانک ءِ وانوک چہ وتی کسانیں جہان ءُ نہ ستکگیں چاگرد ءَ در کئیت ءُ پراہ ءُ شایگانیں برزی ءَ سر بیت ءُ یک نوکیں جہانے ءِ سرگوستاں وتی کنت۔ اے کلیں ہبرانی ہیال دارگ ءَ رند اگاں رجانکار وتی ہژاری ءَ پیش بداریت، گڑا رجانک تخلیق یا ساچشت ءِ حد ءُ ابیل ءُ سیمسراں سر بیت۔ مارسل پروست ءِ نامداریں گدار گاریں وہد ءِ شوہاز وہدے چہ فرانسیسی ءَ انگریزی زبان ءَ رجینگ بوت، تہ ایشی ءِ براہداری ءُ وشی دو ہمینکس گیش بوت۔ ہمے وڑا لاطینی امریکہ ءِ نامداریں ءُ مشہوریں لبزانت گبریل گارشیا مارکیز ءَ وہدے وتی مزن نامیں گدار ایوکی یک صدی ءِ انگریزی رجانک ونت ءُ آرا چہ اصلیں گدار بزاں اسپانوی زبان ءَ نبشتہ بوتگیں گدار ءَ دوستر بوت۔ لبزانک ءِ تہا رجانک ءِ ارزشت ہما وہد ءَ گیش بیت، وہدے ما جہان ءِ نامداریں نبشتہ کاراں اے تک ءَ کار کنگ ءَ گنداں۔ آوانی لیکہ ءُ بیسہ الم ءَ وتی لبزانک ءُ وتی زبان ءِ تہا نوکی آرگ انت۔ انگریزی ءَ چوسر ءَ بگر ڈرائیڈن، پوپ، کولرج ءُ براؤننگ ءَ درا ءُ 20می صدی ءَ لارنس، ییٹس، پاؤنڈ، ایلیٹ، آرڈن ءُ بیکٹ، اے کلاں رجانک ءِ تک ءَ وتی وتی بور تاتکگ انت۔ ہمے وڑا فرانسیسی ءِ تہا بودلیئر ءَ بگر داں آندرے ژید ءِ وڑیں مزن نامیں ندکاراں وتی رجانکاری ءِ پجار ءِ سرا پہر بستگ۔ جرمن زبان ءَ گوئٹہ ءَ ابید شلر ءُ روسی زبان ءَ پاسترناک ءِ رجانکانی مزنیں ارزشت ءُ بستارے است انت۔ ژید ءِ گوشتن انت کہ ہمک لبزانت ءِ سرا لازم انت کہ چہ میان استمانی لبزانک ءَ کم چہ کم یک شاہکارے وتی زبان ءَ بہ رجینیت۔ ترجمہ یا رجانکاری نہ ایوکا لبزانک ءِ المی بہرے ءِ رنگ ءُ دروشم ءَ دیما اتکگ، بلکنا نوں ایشی ءِ لوٹے ءِ رنگ زرتگ۔ چہ ایشی ءَ ابید میان استمانی تک ءَ زانشتی ءُ لبزانکی سر ءُ پر ءُ بحث ءُ باوستانی تہا ما وتارا رجانک ءِ ہمراہی ءَ ہوار گیتک کناں۔ زبان ءُ لبزانکانی تہا ترجمہ ءِ عمل باید انت کہ اوشت ءِ آماچ مہ بیت، پرچے کہ چہ ایشی ءَ سرپد بوگ ءُ سکگ ءُ ہیل کنگ ءِ سکین ءُ جوزہ ودنت۔ اگاں لیکہی ناولے ترجمہ بیت، آ زبان ءِ تہا نبشتہ کار ءُ وانوک ءَ چہ ایشی یا چہ اے تجربت ءُ سرگوست ءَ آشنائی ءُ آگاہی رسیت۔ اچھے فکشن کے ترجمے کا ایک فائدہ یہ ہوتا ہے کہ اس زبان کی نثر میں جو بیان کے پیرائے ہیں، ان کے اپنے ہاں منتقل ہونے سے اپنی نثر کے ظاہری ممکنات میں توسیع پیدا ہوتی ہے۔ فکشن ءِ رجانک ءِ ہاترا باید انت کہ یک گدارے ءَ را یک رجانکارے ءَ گیش رجانکار رجینگ ءِ جہد ءَ بہ کن انت۔ چہ ایشی ءَ ترجمہ ءِ ازم دیمروی کنت، پرچے کہ دو چیز ءِ نیام ءَ مردم وتی نگدی نگاہ شرتر کار بست کنت۔ جو دور تخلیقی ادب کے لحاظ سے عظیم ہوتا ہے، وہ ترجموں کے لحاظ سے بھی عظیم ہوتا ہے۔ ازرا پاؤنڈ۔ اے نبشتانک چہ ڈاکٹر عبدالصبور بلوچ ءِ کتاب بلوچی کسہی لبزانک ءَ زورگ بوتگ کہ بلوچی اکیڈمی ءَ 2009 ءَ چاپ ءُ شنگ کتگ ءُ پدا آساپ آن لائن ءَ شنگ ءُ تالان بوتگ۔ ہسٹری میکر بلوچی۔